الصلاه والسلام صلواتك عليه وعلى ابائه في هذه الساعه وفي كل ساعه من ساعه الليل والنهار واليوم محافظا وقائدا ومناصرا ودليلا ومعينا اتاه تسكنه ورزقاته وتمتعه فيها طويلا اللهم صل على محمد وعلى محمد وعجل فرجهم جي صلوات بادشاہ کوشش کرو اتنے ماتمی نوکر بادشاہ حسین دے اس عزت والے دربار جو رہے ہو سارے کوشش کرو با جماعت ہو کے بلند آواز نال صلوات پاکاں دی ذات تے تلاوت اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری کوشش کرو اگلے پچھلے ہاتھ چاہو قرآن پڑھو مل کے حیدری حسینیت یزیدیت آل محمد تمام دشمنان دے لعنت پاک سیدہ دے دشمنان دے لعنت بی بی دے ذات تے بلند آواز نال صلوات پڑھو سارے اللہ صلی اللہ جاری و ساری پاکہ نا ذکر جاری و ساری یقیناً چودہ اپنے ذکرچ موجود حسن اور موجود ہیں تو میں خود میزبان دی حسیت جہازن خود بانی دی حسیت جہازن حکم ہے بابا جی جا اور حاضری ضروری ہے تو سن جتنے عزادار موجود ہو میرے واسطے لکھان تو ڈھیر ہو تو جناب دا پروگرام ہوئے تو میں بادشاہ دی ڈیوٹی دا آغاز کرنا چاہتا ہوں بادشاہ نے ذکر جڑا بندہ صبح تو اس وقت تک اس بارگاہ چ داخل ہوئے یاد رکھنا ہر بندہ نہیں تھے آ سکتا ہے ہر بندہ نہیں تھے بیٹھ سکتا ہے ہر بندہ نے ذکر جو بول سکتا ہے آندہ ہوئے جس نو اللہ چندہ ہے حسین بھیج دے اپنے ذکر واسطے باندہ ہوئے جس نے حسین امام مہر لینے توجہ ہے چلو جنہ بندے نے آج ہی سمجھ نہیں آئے خدا ہر شخص پر تو یہ کرم فرما نہیں سکتا خدا ہر شخص پر تو یہ کرم فرما نہیں سکتا ہر ایک بندہ ولایۃ مرتضیٰ کو پا نہیں سکتا سبحان اللہ بسم اللہ ہر ایک بندہ ولایۃ مرتضیٰ کو پا نہیں سکتا اس کی وجہ کیا ہے چوتری چاکے ڈھیر زدار بیٹھے ہو ہر ایک بندہ ولایۃ مرتضیٰ کو پا نہیں سکتا دو معجزے ہوتے ہیں مجلس میں ذرا سن لو حلالی جا نہیں سکتا حرامی آ نہیں سکتا سبحان اللہ سبحان حلالی جا نہیں سکتا حرامی اپنی نوکری ہر عزادار دی منت کرنا الحمد تو گھن وناستائیں قرآن حسین دے حق وچ ہے سمجھ آوے تائید کرسو بسم اللہ کرام الحمد تو گھن وناستائیں قرآن حسین دے حق وچ ہے شیطان یزید دے حق وچ ہے رحمان حسین دے حق وچ ہے سبحان اللہ بسم اللہ کرام شیطان یزید دے حق وچ ہے رحمان حسین دے حق وچ اے میرے ہاتھ جڑن تمام صدا دے سامنے دے تمام ماتمیہ دے سامنے اپیل پہ کردان شیطان یزید دے حق وچ رحمان حسین دے حق وچ میں نوکران تے نوکر منتی کر سکتا ہے تو من نہ من تیری مرضی ہے پر گال حقیقت دس دے ماں کائنات چ ہر ایک غیرت مند انسان حسین دے حق سبحان اللہ ہاتھ اچھے کرو مل کے سارے اللہ مالک تو نے ہمیشہ باب اشارت ایک حکمیں چار سترہ دادا دل ہوئے تا پڑھن چھے علی دے نفیس بچڑے دے کمی نے حسن بادشاہ دی نالین تیار کی تھی توجہ ہے
یاد رکھنا جڑے بڑے گھر ہوندے ہیں انہاں دے کمی ڈھیر ہوندے ہیں تے پھر کمیاں نوں سرداراں نال محبت وی ہوندی ہے نلین تیار کیتی سر تے رکھی ٹر دے دربار وچ آ گیا توجہ کرو امام حسن بادشاہ ممبر تے موجود ہیں اس نے نلین مبارک رکھی امام حسن بادشاہ نے قدم مبارک نلین وچ رکھیا توجہ کرو سو تے کوئی ایڈی سونی لگی نلین کوئی ایڈی پیاری لگی توجہ کرو سو کوئی انج دی پوری آئی کہ علی دے سخی بچڑے نے ہیریاں دا تھال اس موچن دتا موچے دتا او موچی ہیریاں دا تھال لے کے ٹرن لگا تے دربار وچ سامنے اک بندہ اٹھیا اس آکھیا علی دا بچڑا تو جاننا ہے اس تھال وچ کیا ہے امام حسن نے فرمایا بہ جا میں جاننا تیرے دل وچ کیا ہے سبحان اللہ سبحان اللہ امام حسن بادشاہ نے فرمایا میں بھی جاننا تیرے دل وچ کیا ہے جڑی امام نے گل کیتی ہے 417 سناونا چاہنا امام نے فرمایا اے نالین دمل میں نہیں لایا اندی نیت دی قیمت لائیے اسما میری نو سچایا خیر دی گال پسند میں کو آئی زار دولت کا کچھ بھی جڑی جتی ہے سبنائی ہے میرا دل چاندے کو لکھ دے ماں آج ملک ادن دیشائی سبحان اللہ اللہ جنہی ادراز فرمائے میرا دل چاندے ایک لکھ دے ماں اج ملک دی شائی توجہ کرے سو لطفہ سے او ہیریاں نال تھال ہے کہ موچی ٹر پیا امام نے حق لیتی موچی ایک منٹ روک بھلے تیرے انعام گھٹ نہیں بھلے انعام گھٹ نہیں فورن پیچھے تے مڑیا بابا جی فورن پیچھے تے مڑیا ایتھے رکھی نہ لائیں ہتھ رکھیا قدمات توجہ کرے قدمات ہتھ رکھ کے امام دے پاس دیکھ کے فرمایا علی دا بچڑا میں ہاں تیرا کمی میں ہاں تیرا نوکر تو ہے سردار نوکراں دے منگن دا انداز ہو رون دے سرداراں دی عطا دا انداز ہو رون دے توجہ کرے سو میں ہاں کمی میں منگنا ہے اپنی ضرورت دے مطابق تے عطا کرنا ہے اپنی حیثیت دے مطابق امام حسن بادشاہ نے فرمایا او موچی میں جاننا تو محبت نال ملین کرے پریشان نو ہی رہی لے جا تے میرے طرفو جنت دی رسید ہی لے جا بسم اللہ کرا اے جنت دی رسید پر یاد رکھیں صرف تیری جنت نہیں تیری ست پشتن دی جنت ہن ویکھ سو میرے پاس ہیریاں دا تھال ملیا جنت دی رسید ملی موچی ٹرن لگا فرمائے اکلا جا رک جا اے جنت دی رسید لے جا ہیریاں دا تھال لے جا پر میری طرفوں اپنی زوجن ون کے سلام دیویں تنو آکھے علی دا پتر پیا دے جڑا تو عمل کریں دی رہی ہیں میں تنو سلام بھیجے موچی بابا جی گھارے چایا نلین رکھی جنت دی رسید رکھی بیوی سامنے آ بیٹھی اس پوچھیا اے جو نلین لے کے گیا ہے کہ امام نے پوری آئی آئی فرمایا اچھی انگلا نہ کر پہلے تو لے کے بار میں تھے جیڑا ہی پاوے ہر نو پوری اے ہے جنت دی رسید اے ہے ہیریاں دا تھال اے بھی ٹھیک ہے پر میں پوچھنا چاہنا تو ایسا کیڑا عمل کیتا ہے کہ علی دے پتر تینوں سلام بھیجے ہیں ہن ویکھ سکڑا بندہ حاضر ہے کیڑا عمل کیتا ہے بیوی سامنے بیٹھ کے تے موچی دے پاس دے کے آ دیے تو رات کو جتی اوسی داریاں سلوات میں پڑھ دی رہی ہیں
کو سمجھ کے نہ کر حسن سخینا تیری خدمت کر دے رہی ہیں تے تو رات کو تھک کے او سمجھا تے میں رات تو جاگ دی رہی ہیں کر لانت شاد یا دشمن تے یا جتی چم دے اچھوں کے نا اللہ زندگی اندر اس بسم اللہ کرا بسم اللہ بسم اللہ کرا بسم اللہ کرا تو رات کو جتی او سینداریاں صلوات میں پڑھ دی رہی ہیں تکو سمجھ کے نوکر حسن سخیرہ تیری خدمت کر دی رہی ہیں تے تو رات کو تھک کے سمدا ہمیں تم رات کو جاگ دی رہی ہیں کر لانت شاد یا دشمن تے یا جتی چم دی رہی ہیں بسم اللہ کرام امام حسین امام تو اتراضی ہوئے ہیں مالکان دے بہت کمال مدہ خان ڈیوٹیاں دے رہے ہیں میرے تو پہلے بابا علی رضا شاہ جی ملکچ ایک منفرد نام ہے بادشاہ وندی نوکری دی حوالے نام بہت بڑا نام مالک شایا کرام بڑا خوبصورت انہوں نے اپنے رنگچ اپنے اندازچ ڈیوٹی دیتی اگر جناب دا دل ہو صبح تو ذکر شروع ہے تو شام تک جاری رہنے تو میں تو فقط اسی تمام صداد دا جتی جوڑا میں تو نوکر دی حسیت جو حاضر ہوں ایک نظم دا حکم ہویا ہے میں کوشش کر دا بیجی تھے باولی رضا شاہ جی نے چھوڑے اتھوں بالکل ستر دنال ستر جوڑ کے ایک کلام توڑے حوالے کرنا چاہتا چوچو گلزار اللہ زندگی اندراز سرمائے سکسیت ہو دل ہوئے تو پڑھنا چاہتا سفر بھی کرنا ہی تے کوشش کرنا بھی اپنے وقت نوکری توڑے حوالے کرنا ایک بی بی دا ذکر کرنا چاہنا بابا کاشف شاہ جی علی یا ایک بی بی دا ایک بی بی دا ذکر او بھی حکم دے مطابق جتنے تُس یزدار موجود ہو احت ودی کھڑا میری گل پسند آوے تو پھر میرے واسطے میں آل محمد ذکر واسطے بولے آئے توڑا بولنا یقیناً چودن پسند ہے تاہی تو تُس آئے ہو دل ہوئے تو پڑھنا چاہتے کوشش کرنا بھی جھیر بات نہیں ایک سطح توڑے حوالے کر رہے ہیں ایک سلوات پڑھو سارے مل کے بلند آواز دینا اے جس بی بی کی مدحت جس بی بی کی مدحت میں اب آدھو شاد فرمائے مالک نظر بات تو فرمو محفوظ فرمائے جس بی بی کی مدحت میں یہ نظم سنانی ہے جس بی بی کی مدحت میں یہ نظم سنانی ہے جس بی بی کی مدحت میں کوئی انتظار نہیں کروایا اسی سارے تائید کر سونے آگے سن جس بی بی کی مدحت میں یہ نظم سنانی ہے جس بی بی کی مدحت جس بی بی کی مدحت میں ہے
اس بی بی میری فرق سانی سننا چوتری چاک لیا انہیں آگے حسین کون بی بی کسی عزت مانگے یہ نظم سنانے جس بی بی کی مجہت میں یہ نظم سنانے زوجہ ہے وہ سرور کی حسنین کی نانی اچھا مل کے بولو ہے رہی حسنین کی نانی زوجہ ہے وہ سرور کی امام حسین نوکر شیر پہ آگے میں نے کہا کہ لفظ سنو وحدت کا جو مسکر ہے وہ گھر ہے خدیجہ کا وہ گھر ہے خدیجہ کا قرآن حقیقت میں اس گھر کی کہانی کیونکہ زدار اور شیر پڑھ رہے ہیں شیر لفظ کا قدر کرنا میار ویکھنا بی بی نہیں زدہ اس گھر کی کہانی ہے اس ملکہ عالم کی عظمت کو یہ کافی ہے عظمت کو یہ کافی ہے بے دل کا بھی جو دل ہے اس دل کی یہ رانی ہے بے دل کا بھی حیدر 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 نعرہ حیدر زندگیوں میں بسم اللہ کرام بسم اللہ کرام ہمیں شباد رو بے دل کا بھی جو دل بے دل کا بھی جو دل ہے اس دل کی یہ رانی ہے قصیدہ دی ونڈ ویکھنا بے دل کا بھی جو دل ہے اس دل کی یہ رانی ہے بے دل کا بھی جو دل ہے حسین میں نے ویکھنا بھائی جائی سمجھ سے اس دل کی یہ رانی ہوں کیسے بیان مجھ سے او صاف خدیجہ کے او صاف خدیجہ کے جو ام ابی ہا ہے وہ اس کی نشانی ہے جو ام ابی ہا ہے وہ اس کی نشانی ہے جو میں ابھی ہے وہ اس
پیچھے بیٹھے ہو خود بائی آدمی صاحب خود مزبانہ تسی عزدار مہمانو بڑی قدر کر دیا ایک شیر بڑے حوالے کر دیا حسن رائی کر سرکار مدینہ دے رحمت کے سمندر ہے رحمت کے سمندر ہے اس بی بی کے قدموں میں کوثر کی روانی ہے اس بی بی کے قدموں میں اچھو ہے سرکار مدینہ دے رحمت کے سمندر ہے رحمت کے سمندر ہے اس بی بی کے قدموں میں کوثر کی روانی نتیجہ پہ دینا بی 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 عزت شیر سر کی روانی ہے دنیا کو بتاؤں میں کیا شان خدیجہ کا کیا شان خدیجہ کا زینت ہے شریعت کی اسلام کی بانی اور ہاتھ تجھے کرو مل کے حد بانے ہے دینت ہے جریعت کی اسلام کی بانی ہے دینت ہے شریعت کی اسلام کی بانی ہے دینت ہے شریعت دل ہوئے تاں ایک لین دوسرے حکم دی دوسرے تے لین جانے تے حسین جانے توجہ کرے سو امام حسین دن اترا چودن دن ممبر دکھڑا لائیو چل رہی ہے پورا ملک بے کھڑے کوشش کرنا بھی ایک اوکھی بات توڑی محبت سہارے دنال عزادارہ دے حوالے کر رہا توجہ ہے حکم نے مطابق مثال دینا اے جو لائیو پی چل جیے تے ملک بے کھڑے تے دیر عزادار موجود ہے کم از کم کچھ حقائق دیتا پتہ ہوئے بات میں کہیں بندے تے اعتراض نہیں کسے بندے تے ہٹ نہیں کسے بندے تے گلہ نہیں کسے بندے تے شکوہ نہیں دل چاہ رہے ہیں ماتمیہ دے حکم دے کچھ گلہ بھولیاں تے بھولیاں یاد کروانا چاہ رہا اگر سارے نے مرضی ہو توجہ ہے قول فرشاہ جی گلہ بھولیاں تے یاد مثال ہے بندے نے ایک چیز دا پتہ ہوئے دوسری دنہ ہوئے ایس ہاتھ دا پتہ ہوئے ایس ہاتھ دنہ ہوئے ہکرا بندہ پکائی ود ہوئے دعا جان کے چھوڑی ود ہوئے کوشش کرنا جڑیاں گلنا چھوٹ گئیاں بھل گئیاں انہوں یاد کروا کے تونوں نار رلا کے سلام کرنا کوشش کرنا میں تائید سارے کر پڑھا جا سہی اے حق علی مولا علی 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 حق علی مولا علی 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 حق علی مولا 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 علی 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 حق علی مولا علی تو کیویں ایمان والا ہیں جو کلے ایمان بھول گئے قرآن تے سارا یاد ہے تو وارے سے قرآن بھول گیا ہے حق علی مولا علی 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 حق علی مولا علی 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 حق علی مولا علی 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 حق علی مولا علی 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 حق پوچھے حیر علی حق علی مولا علی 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 علی
تُنے کیا دا وعدہ کرنے تے حاج دا ارادہ کرنے تو گھر نہ لمکے جا کے عبادتاں بھی زیادہ کرنے تو وجوہ خجن کھانے تو چکر بھی سارے لانے زیارتاں بھی ساریاں کرنے دیوار دا نشان بھول گئے او کعبتن بڑا یاد ہے علی دا اتھرا یاد ہے مباہلا دا دے یاد نہیں نہ ہو بدا یاد ہے نفات خیب یاد ہے جنہ تیرا دین پالیا خدیجہ دے احسان بھول گئے حلی مدن بڑی یاد ہے تو کیوں عمران پھر گیا ہے حق علی مالا علی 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 ہاتھ اچھے حق علی مالا علی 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 حق علی مالا علی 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 تو وصلہ تو خیروں منلوں تے حکمت پورا من لیا تیرا بھی تین جو تو سنو بھی پلے بن لیا تو قدر نبی دی کرنا ہے مگر تو علی تو سڑنا ہے تو ملنیاں سب من لیا نبی دا فرمان بھول گئے ترا بھی دا حکم یاد ہے بلال دی اللہ ہاتھ چیلی پاک بی بی راضی ہوں امام حسین تو اتھ راضی ہوں پاک حسین زخم امام تو اتھ راضی ہوں میں خود میں سمجھ عجب منوے چودہ پندرہ شبان درمیان شب اس نادن شب برات توجہ ہے اس رات نومال بھی ہوں دن بند امام زمانوں عرضیاں بھی لکھ لیں تھوڑ جاتا بول اچھا لیڑے پچھے بیٹھے ہو کزن بھرا مامے چاچے بھینہ دھیاں عریضے لکھ دینی امام زمانوں عریضے بند کر کے دریاں نے حوالے کری نہیں پھر اس اڑے ایمان بھی ہے اور عریضے امام زمانہ تک پہنچ بھی ویمن بابا الفت شاہ جی نہ تمام مزاداراں دی طرف ہوں تمام ماتمین طرف ہوں عمر شاہ جی عریضے لکھ کے بند کر کے پھر کشم شاہ جی دریا دے کنارے تے بیٹھ کے عرضیاں دریا دے حوالے کیتی ہیں پانی دے لہران تے ہتھ رکھ کے گل کیتی او دل ہوئے تو سناونا چاہنا پانی دے لہران رکھ اے خط امام نہ دے اے توڑ پچا چھوڑے Uh-huh.
پانی دل ہے جو ہے یا صفر دا اے خط من مل گئے من اے دسا اے خط دیونے کس نو اے پیغام پہنچاونے کس نو تے پانی دل ہے نو آکھے تو آکھے فیضا نبی او آکھ صفات سخی تو تے دلدار نبی او آکھ صفات سخی بس اتنا پڑھنا ہی پاک بی بی تو تھے راضی ہوئے جڑے بندے علی دھی نو رومن آئے ہو جڑے بی بی دی غربت تے حق کرن آئے ہو بس ایک وینڈ سنو ممبر میں قبلہ دے حوالے کرن بڑا نقصان ہوئے علی دھی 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 اندہ اللہ گواہ ہے دعا مانگی کرو انشاءاللہ کہیں بھی دھیان کوئی نہ مارے بابا جی دھی امیر دی ہوئے دھی غریب دی ہوئے دھی دھی ہوں دی جتنے زدار بیٹھ سوئے ہتھ کو دکھنا ایک وین کرنا چاہنا جس وین کا حکمیں اکھ جانے شام دی تھکی ہوئی شہن جانے کوشش کرے اے رل کے مکان چا دینے زندگی دا نہیں پتا اندے سال جڑا ہوشی ہو غریباں نوں روشی رو رو کے ہر ویلے منگی کر مومنا دعا جلدی آویں بارش حسین دا رو رو کے ہر ویلے منگی کر مومنا دعا جلدی آویں بارش حسین دا رو رو چوتریاں لے آن مک گئے ماں علی دیاں دیاں دے بھرا مار گئے مہمان مار گئے پتر مار گئے کلیاں رائے گئے جڑیاں نانے دے روزے دے ادھرات نوے اللہ گواہ جڑے ولی علمہ لازمین لتھا ہے ماں مک گئے مشن بھائیوال بھینت بھرائن حسین تیرے ذر بنال کسداری ہے دو بھینت ہاتھ رج گئے سیدہ دار جائیں ہتھا نال بھراؤ دی مقتل چاہیے ایتھا ہی ایک وین کرنا چاہنا جی وین سمجھے چاہ گیا تو مسلح پر حسین ادبیاں ہاتھ موک گئی بین دی او غربت دی ڈٹھا تھیلا قتل بھیرائے آنچ پار دے بادا علاشو دے ان روچ گئیاں میں صدقے ہو گواں مرحبا اٹھ پہار دے باد ایلا شدے ان رجھ گئیاں عربیاں لکھی اوپرے رنگ ویچنے او ماملتاں پتھران تے دی زہرہ او ہاتھ چمکے ویر نمازی دے بیٹھی پچھ دیئے شام شام درا صدقے ہوں ایک لازہ بابا جی اللہ گواہ اللہ شنطہ دھیر پہیاں
کہیں پاس اکبر دی لاش کہیں پاس قاسم دی لاش کہیں پاس اسد دی لاش جتنے جوان بیٹھے لگوائے شمر کمینہ ٹردائے غازی دی لاش تے آکھڑے جتنے بندے اجا ہائے نہ کر سکے ظالم ہسے آئے استانہ دتے ادا پیا ہے تن ریا شمر نے گل کیتی تے عباس دی لاش تے آکے او اٹھ دیکھ غازی میں گھن آیا تیری بھین دی چادر بندہ آیا ہی نہیں جڑے ہاتھ ہی رکھتا ہی سمجھ لے یہ مرحبا مرحبا اٹھ دیکھ غازی میں گھن آیا تیری بھین دی چادر ظالم آدھا جڑا وطن تو دیکھو او گھن آئے جرنیل عباس بڑھا کے تیرے یوں سردار کو چاہی کھڑا ہاں دیا ظلفہ ویچے اگلازہ ٹھہر ہو گئی میرے حصے دی نوکری بابا کاشف شاہ جی لٹنا لے تڑھے رائن کنہ زیور لٹن کنہ داج لٹے اللہ گواہ شمر کمین علی دی دی چادر لٹیے وہ جوانا چادر لٹ کے اتھے آئے جتھے علمال دلاش بھئیا اے تل دیا ہے حس دیا ہے غازی دلاش دیا پہ کھڑ گیا ہے تانا مار کے آدھے غازی وے ایک تسائی میں لوٹ لئیے او تیری بھین زینب دی او کوئی واس لگ دائیں او میں بے کھایا او بیٹھی رو دی ہے او موالا جنوں پر میں لوٹ لئیے جا کوئی واس لگ دائیت میں دیکھایا او بیٹھی رو دی ہے او موالا اللہ دوائے ظالم چادر لہائیے حسین دی بھاگ پئیے چاچے دل آشتے آکے جھڑ پئیے ماتم کر کے آدھیے چاچا آنے در گئیے اچھا اچھا میں نو کرا آنے در گئی ہے سرکتا کرو ایسا اجڑ گیا ہے اوہ تھان کے دیر اوہ اٹھی ویت دسائی اوہ تیری آسینی لے اوہ ہاتھ اُلدے شمار جیڑے ویلے علی جی دھی آئیے غازی دل آئی کڑ پھئیے غازی ماتو کر کے آدھے ان کیوں آئیے اوہ ان کیوں آئیے اوہ میری لاش دے آنکھ غیرت دا اوہ تیری چادر لہن دا اچھا پھر سارے ماتم کرو اللہ دوائے حسین دھی آدھیے آنے در گئیے اوہ ایسا اجڑ گیا ہے اوہ اتھان کے دے اوہ اٹھی ویکھتا سیرہ اوہ تیری آسینی دے اوہ ہاتھ اُلٹے شما حسین دھی ماتم کر کے آدھیے چاچا جانج چاڑ پئی ہے اوہ علی اکبر دی اوہ اٹھ شام دو ویندے اوہ جنڈا فلاک
کردے شام سے حیا کیتا سیدادا تو سارو کیا تے جوین اضافی کردا اللہ گواہ حسین دی لاش آئیے بی بی آدی حسین میں تیری محبت زیور پاک شام پیوینیاں میں نو اے جیسا شام دے بازار کتنین شام دے چوک کتنین شام دی انگلیاں کتنین جڑے حلقے دے ماتمیوں کپے گلی جوین آلیا ہے نچوی چو شیر دے آنکھ او جتھے بہے بہے